السلام علیکم دوستو، خیریت ہے؟ میں امید کرنا ٹھیک ہوسو۔ اللہ پاک معاف کرے کہ ہݨ میں کو ݙسیندے پن جو کچی کنال اچ پاݨی نائیں دا زیادہ آ ڳئے، ولا کچی کنال پلیٹاں سمیت ترٹ تے ولا وݙی نہر اچ داخل تھیندی پئی ہے۔ میݙے اپݨے گھر دے فرد ہن، کجھ نوجوان، انہیں کوں بھیڄن سے، انہیں ݙٹھے ونڄ کہ کچی کنال دے وچوں کوئی غالباً کوئی فٹ کھن، یعنی کہ 20 فٹ the پاݨی اوندے چوں گزردا پیا ہوندے کم از کم، تے اوندے چوں فٹ کھن بچی کھڑی ہے۔ ڈی جی خان کنال تاں پہلے کولوں بند کر ݙتی ہن، لیکن اوندے چ ولا داخل تھیندا پیا۔ او کچی کنال کوں ترٹ کے پچادھوں جو پاݨی آئے، او کچی کنال اتھاں اگر وگھے دی پناہ دے نال ولا ترٹ کے اے وی کنال لڳدا پئے۔ اے جیڑھا موجودہ صورتحال جھوڑ دی وی ݙیہدے پئے ہوسو تے پاݨی موجود ہے، صرف فلڈ دی ٹیکی دی ضرورت ہے، چوٹی زرینہ داخل تھی سڳدے، خطرے دی گھنٹی تے ہے۔ اے ولا کیری ڈبے وی کجھ آئن جیڑھے حکومت دی طرفوں، محکمے دی طرفوں فلڈ وارننگ ݙے ڳئن کہ نہر بھری ویندی ہے۔ او کہیں ٹائم we اللہ نہ کرے اگر زیادہ بارشاں آون تاں او چوٹی زرینہ دے وچ بارش داخل تھی سڳدے۔ میݙا ہمسایہ آ ڳئے تو میکوں ہݨ کجھ ݙسݨ چاہندے، رکݨ دا اشارہ کیتے، ݙیکھو آہدے تو کیا آہدے، ایں کولوں سݨ، غالباً ݙسݨ دا ایہا کم ہے۔ نہر دے وچ ترائے پاݨی بندن، ترائے پاݨی۔ نہر کوں بند کر ݙتا اس نے۔ اصل بند کر ݙتا اس نے، نہر کوں بند کر ݙتا اس نے۔ نہر اے بند ہے، اوویں پاݨی وچ بند۔ ندی والے اندر۔ اوویں پاݨی اندر پئے چھوڑ دی۔ اے پہلے لنکاں ایویں ونڄن، جانے کڈھی ونڄن۔ معافی، معافی، اللہ پاک۔ ݙسیندے پن چھوہر، ݙسیندے چھوہر پئے ہن۔ جے ہݨ سارے چھوہر ݙیکھ یا سرونی۔ کتھاں، کیڑھی جے؟ اتھاں، اے سوڑی پور کول پرلے پاسے تھیں دی کیتے سی۔ ایہو اتنا ہݨ رستہ کیتے، ایہو جتنا۔ اچھا۔ ایں نہر دے وچ۔ اچھا۔ پلیٹاں تروڑی کھڑیاں۔ ایں کوں اڳوں تے ڳالھ ہے، اتھاں موڑ آندے، انہاں کراساں کرنی ہوندی۔ اوندے پاݨی واپسی کرنی، ٹکر پڑے دے ہݨ پچھوں تے۔ اصل جیویں وزیر اعلیٰ کوں آکھی پن نا، جو بھئی ایویں جو ساکوں چا ݙے سارے دریا چ ہی سٹے ونڄ ہر شے۔ اتھاں اورو اڑیاں مڑیاں نہ ہوون، لوڑھے نہ، انج یعنی کہ نہراں جو کھٹے ڈائریکٹ سائفن دے ذریعے، ڈائریکٹ جیڑھی وی نہر، ہاں، ہاں۔ ندی نکلو، دریا چ ٹھہے ونڄ۔ اے نہر، اے جیڑھی اے وی ڳئی پئی، او پاݨی واسطے ڳئی پئی۔ ہاں، ہاں۔ اے اڳوں تے نکلی کراساں کائنی ہوندی۔ کشے نا۔ ایویں نا؟ اوڑی کو بݨدی نہیں، اوڑی کو پتہ نہیں۔ ہاں، ایہی وس پوے ساکوں تے رہے۔ بݨدی نا، اے پاݨی عذاب بݨے سی۔ اے کالی نہیں، اے جتھے میں ٹھاندا پیا، گھرک پیا کرے۔ جی ہاں۔ مارکا سݨ کے تو ویسے حال اس میرا دوست ہے اسلم خان ناگری، اوندے نال میکوں ݙسیا سی جو ویلے دائیں میں بالکل چھاوݨی دے قریب قریب اتھائیں کچی کنال پاݨی بھری جو ڳئی، ول ترٹ کے ولا وی ڈی جی خان کنال اچ آندی پئی ہے۔ ݙوہیں میرے ٻئے بھرا نال وی میرا رابطہ تھیا، او وی ایہو کجھ آکھے، تھوڑا گھٹ ویندا پئن، لیکن برداشت کیتی پئے ݙوہیں نہراں۔ لیکن پاݨی ولا ہی کافی کافی ویندا پئے۔ اللہ نہ کرے اگر مسلسل 2-4 گھنٹے چلدے رہ ڳئے تے بھریج وی سڳدن، طور تے ترٹ وی سڳدن، کجھ حصے کمزور ہوندن۔ اللہ سوہݨا سارے بھراواں تے راضی تھیوے، اللہ پاک معافی کرے۔ سارے سڄݨ تساں اپݨا اپݨا خیال رکھیسو۔ محتاط رہݨا وی ہک سنت طریقہ ہوندے۔ تے سارے اللہ دے حضور ہک دعا ہے کہ اللہ پاک سارے بھراواں کوں اپݨے حفظ و امان اچ رکھیسی۔ مشکل دی گھڑی دے وچ بندہ حوصلہ نہ چھوڑ ونڄے۔ اللہ پاک اپݨے رحمتاں تے شفقتاں دے نال اساں سارے دے گناہ معاف کر ݙیسی، جیڑھے گناہ دی وجہ کولوں اساں ایں عذاب وچ مبتلا ہیں۔ ہک عذاب ہوندے کہ سیلابی پاݨی گھریں داخل تھی ونڄے، جائیداداں، املاک ختم تھی ونڄن۔ اللہ پاک مہربانی کریسی، اساں سارے بھراویں تے اللہ پاک ترس کریسی۔ اپݨا اپݨا خیال رکھیسو۔ پاکستان زندہ باد۔